فهم روحك، انت ملحد ولا مسلم؟ لا، مسلم ونص. ولا الخوف. راني فهمت اللي نشاهد. سي رشيد، سي رشيد. لا لا، محمد. انت ملحد سي رشيد. سبحان الله. الله اكبر. الله اكبر. زيد عوده. الله اكبر. زيد واحده. الله اكبر. ولا اله الا الله محمد رسول. لا اله محمد رسول الله. سي رشيد، سي رشيد، ندعيو بالك ربي حنا في عواشر بركه. داو ندعي، معليش. معليش. اللهم بالعكس. معانا، هز. بالعكس. هز يدك معانا. معاكم. هز يدك، هز يدك. معاكم. هز يدك معانا برك، هز يدك معانا برك، حنا في عواشر يا اللهم يا ربي احفظ رشيد بوجدره، اللهم يا ربي احفظه من كيد الكائدين. آمين. امين. اللهم يا ربي احفظه، يا ربي احفظه. علاش جيت؟ واش جيت دير هنايا؟ واش جيت دير هنايا؟ ما تحققش، ما توقفش معانا. Dictateur. واش جيت دير هنايا؟ Famille dictateur. Voilà، ما توقفش معانا، ما نسحقوكش. Vous n'avez pas le droit باش توقف هنا، ما نسحقوكش، ما تمثل والو. الشهداء هنايا، ولاد الشعب هم هنايا. هنا الاحرار من هنا، ماشي الناس اللي كيما انت. حنا on milite contre vous. ما عندنا ما نديرو بك، ما نسحقوكش. السلام عليكم، معكم خوكم سليمان، صحة رمضانكم. Donc حبيت نقول لكم juste راني كنت نتبع دوكا في فيسبوك، معظم كما نقولوا معظم الصفحات في الفيسبوك تهضر على السعيد السعيد، حتى بعض الصفحات اللي ما تهضرش في السياسة كما نقولوا خاطئة، تهضر في أمور أخرى، تهضر في السياسة. كما نقول لك حبيت نقول لكم بلي هذا العفسة الهبط هو عنده هدف، والهدف هو المخفي. وهبط علاش راح السمعي البصري، على ما راحش عفسة واحدة أخرى. وهذه إلا حجة وذريعة لتمرير قوانين كما نقول لك الوقت اللي قلنا، وهي باش يكون ضغط على القنوات الأخرى والمستهدف هي ماشي قناة النهار. Je sais pas، على باليش قال لك يغلقوا قناة النهار، صدقوني ما يغلقوها كما قالوا تقولوا قيم قيامة. إلا براحل، على بالكم إذا ما كاش الممول ديالها تغلق، bien sûr على بالكم شكون الممول ديالها. كما قلت لكم يوم القيامة هذيك كما قلنا juste مزحة anecdote. هو كيهبط ضامن مع بوجدرة، على بالو شي يدير وعنده هدف. وهي كما نقول لك ما هي إلا حجة، نعاود نقول لكم هي حجة لتمرير قوانين كما نقول لك للتقليل من حرية الصحافة. وكاين بعض الصحفيين زعما يقول لك يمتهنوا الحرفية، je sais pas ولا باش كاين، نشوف انا ايش نقول لك، مازال ما تهضروش عليها في الاخرى في la télé منا، بصح نشوف les pages Facebook يهضروا يقولوا voilà منايا هبط منا حاوزوه، ما على بالي كل واحد كيفاش يقول. انا نعطيكم point de vue ديالي، هذه كما قلت لكم الا حجه وذريعه لتمرير قوانين وفرض قوانين على مستوى السمع البصري. هي وشنو باش دير قوانين يكون عندها رقابة على معظم القنوات التلفزية، القنوات المستهدف الأكبر هي قنوات الأخرى من غير قناة النهار، قناة الشروق، قناة برتيفي، قناة KBC، قناة البلاد، معظم القنوات الأخرى، الهداف بما حتى فيها رياضية. parce que علاش يجوز برامج كما نقول لك البرامج هذيك توعي الشعب وعندها مصداقية، وهي كما نقول لك باش يحبسوها، parce que ما لقاوش كيفاش يحبسوها من هنايا طف، ما لقاوش كيفاش يحبسوها، ما قادرين يحبسوها. بصح باش نقول لك كما نقول لك حنايا تجيهم c'est honteux كما نقولوا. donc حبيت نقول لكم فيه قناة الفيسبوك لم يديروا partager، je sais pas، ما على باليش فيس هكا لكن ما الا راكم ديروا دعاية، والدعايه هذه راح يدير يجوز مع الوقت تشوفوا كيفاش يجوزوا قوانين من هنايا على السمع البصري وغلق بعض البرامج اللي تجوز عندها في قنوات أخرى من غير قناة النهار، بما فيها من قناة النهار، parce que قناة النهار راهي طاحت والسمعة ديالها بلات. Donc إخواني ما تنخدعوش، والوقت اللي يقول لنا وتشوفوا الأيام كما قال لك أيام الكحلة جاية على مستوى الصحافة، كما نقول لك حرية الرأي. OK، المهم صحة فطوركم، تهلاو في روحكم، السلام عليكم. علاش جيت؟ واش جيت دير هنايا؟ واش جيت دير هنايا؟ ما تحققش، ما توقفش معانا. Dictateur. واش جيت دير هنايا؟ Famille dictateur. Voilà، ما توقفش معانا، ما نسحقوكش. Vous n'avez pas le droit باش توقف هنا، ما نسحقوكش، ما تمثل والو. شو هذا هنايا ولاد الشعب هم هنايا. هنا الاحرار من هنا، ماشي الناس اللي كيما انت. حنا on milite contre vous. ما عندنا ما نديرو بك، ما نسحقوكش.